أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان. وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان. يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان. سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان. يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصر. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. आप तमाम अहबाब जहाँ से भी तशरीफ़ लाए, अल्लाह तबारक व तआला का फरमान है। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जब बंदा किसी नेक काम के लिए चल पड़ता है तो फरमाया जहाँ से वो सहाबाए किराम के घर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद जाया करते थे। जब ऐसा कोई मामलात हो जाते तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद इजहार ताज़ियत करने के लिए जो है वो जाया करते थे। और फिर कुरान ने हमें हर नमाज जो हम पढ़ते हैं वो वालिदैन की दुआ के बगैर जो है वो मुकम्मल ही नहीं होती। محمد اللهم صل على سيدنا ومولانا محمد
عدد ما فيه لله صلاة دائمة بدوام ملك الله۔ مولا کریم جو بھی کلام پاک ہم سب نے پڑھا، مولا کریم یہ جو تعام پیش کیا گیا، جہاں جہاں سے یہ تیرے بندے چل کے آئے، مولا کریم ہمارے سب اس عمل کو اپنی بارگاہ میں قبول فرما۔ مولا کریم جو افضال بھائی کی طرف سے 25 قرآن پاک، 700 مرتبہ سورہ فاتحہ، سورہ اخلاص، یاسین 308 مرتبہ، درود و شریف 16,000 مرتبہ، پہلا کلمہ، دوسرا کلمہ، تیسرا کلمہ، مولا درود تنجینہ، جو بھی کلام پاک پڑھے گی مولا، یہ تمام اس کلام کو اپنی بارگاہ میں مولا قبول و منظور فرما۔ اس کا ثواب رسول کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیۃً تحفۃً پیش فرماتے ہیں، قبول و منظور فرما۔ حضور کے توفیل صحابہ کرام، تابعین، تبع تابعین، امامان مجتہدین، بزرگان دین، اہل بیت اطہار، ازواج مطہرات، حضرت آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مسلمان مرد، عورتیں، بچے بچی اس دنیا فانی سے پردہ فرما گئے، تمام کی ارواح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ مولا کریم خصوص بالخصوص ہمارے بھائی افضال صاحب کی والدہ ماجدہ فاطمہ بی بی، والدہ مرحومہ مولا کریم، اور والد صاحب نادر علی، ان کے مولا کریم بہنوئی محمد علی صاحب اور ان کے بھائی محمد اقبال، ظفر اقبال، محمد اکرم رحمت اللہ، اور دادا دادی، مولا نانا نانی، جتنے بھی ان کے خاندان سے تعلق رکھنے والے وفات پا گئے، تمام کی ارواح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام کے صغیرہ و کبیرہ گناہوں کو معاف فرما۔ انسان ہونے کے ناطے اگر کوئی غلطی، کوئی خطا ہے تو معاف فرما۔ مولا ہماری اس